نۇشىمىزنى داۋاملاشتۇرىمىز. ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن چىسلاغا 2022-يىل 3-ئاينىڭ 29-كۈنى، ۋەتەنداش. ئەندىكى ماۋزۇ مۇنداق. قىسقا خەۋەرلەر. پەقەتلا ئېغىز ئاچمىدى. سىياسىي بيۇرودا قاتتىق دەتالاش باشلاندى. شى جىنپىڭ گۇرۇھى قەيەرگە كەتتى؟ ئېنىق ئەمەس. شاڭخەي قامال قىلىندى. ۋىرۇس تۈپەيلى. چىن پوكۇڭ، يۇتۇب، 3-ئاينىڭ 29-كۈنى. ئىچكى كۈرەش باشلاندى. بېيجىڭدا يۆنىلىش، شامالنىڭ يۆنىلىشى غەلىتە بولۇۋاتىدۇ. ھالقىلىق پەيتلەر، يۇتۇب، 3-ئاينىڭ 28-كۈنى. كاتتا خەۋەر. 3-ئاينىڭ 29-كۈنى قاتتىق خەۋەر. ياپونىيە تاقەت قىلىپ تۇرالمىدى. ئاخىرى تۆمۈر تەرتىپنىمۇ بۇزۇۋەتتى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن قاتتىق گەپ قىلدى. ياپونىيەنىڭ جان تومۇرىغا تېگىدىغان گەپنى قىلدى. يۇتۇب، 3-ئاينىڭ 29-كۈنى. ئامېرىكا خەۋەرلىرى تور بېتى. بۇ ئامېرىكا مەيگوشىمىن دەپ يېزىدىكەن خىتايچە، كۆپرەك خىتايپەرەس ئەھۋالدا سۆزلەيدۇ بۇ. لېكىن مانا بەزى خەۋەرلەرنى، نورمال شەكىلدە خەۋەرلەرنى مەن ئېلىپ سىلەرگە ئېلىپ بەردىم، ۋەتەنداشلار. تور بېتى، ئامېرىكا خەۋەرلىرى تور بېتى. ۋلادىمىر پۇتىن بوشاپ كەتتى. روسىيە، ئۇكرائىنا تۈركىيەدە سۆھبەت باشلىدى. روسىيە ئارمىيەسىنىڭ زاپاس قىسىملىرى ناگورنو قاراباخ رايونىغا ئورۇنلاشتۇرۇلدى. ئازەربەيجان بىلەن ئۇرۇش قىلىشقا تەييارلاندى. 3-ئاينىڭ 29-كۈنى، يۇتۇب. ئاپتورى جاڭ لىننىڭ نەزەرى. يەنە بىر خەۋەر. 2022-يىلى 3-ئاينىڭ 28-كۈنى. جۇڭگونىڭ روسىيەنى قوللاش مەيدانى ھاۋا بوشلۇقىدا ئۆزگىرىشكە باشلىدى. چۇڭچىڭدىن كۆتۈرۈلگەن مال توشۇش تىرانسپورت ئايروپىلانى يېرىم يولدا قايتىپ كەلدى. بۇلارنىڭ ھەممىسى ئامېرىكىنىڭ ئالىقىنىدىكى ئىشلاردۇر، يەنى ئامېرىكا بىلىپ تۇرىدىغان ئىشلاردۇر. شى جىنپىڭنىڭ بىر كېچىدە چېچى ئاقىرىپ كەتتى. شامالنىڭ يۆنىلىشى، يۈزلىنىشى ئۆزگەردى. روسىيە بۇ بوغچىنى تاشلىۋېتەمدۇ؟ ياكى جۇڭگو تاشلىۋېتەمدۇ، ياكى روسىيە تاشلىۋېتەمدۇ؟ ماۋزۇ شۇنداقكەن. خۇ شىجىن، يەر شارى ۋاقىت گېزىتىنىڭ سابىق تەھرىرى. نېمە دەيدۇ؟ نېرى قاچ. نېرى قاچ، روسىيەدىن نېرى قاچ. سېنى پاتقاققا سۆرەپ كىرىدۇ. ھالقىلىق پەيتلەر، 3-ئاينىڭ 28-كۈنى، يۇتۇب. شاڭخەي شەھىرى قامال قىلىندى. شېنجېن شەھىرىدە نامايىش كۆتۈرۈلدى. شى جىنپىڭغا ئاۋارىچىلىك يېتىپ كەلدى. يەنە بىر خەۋەر. روسىيەدىن خالاس بولۇش، جۇڭگودىن خالاس بولۇش، يەر شارى تەمىنلەش لىنىيەسى قايتىدىن تەشكىللىنىشكە باشلىدى. پۇلغا قارايدىغان يىللار. يۇتۇب، 3-ئاينىڭ 28-كۈنى. يەنە بىر خەۋەر. روسىيە، ئامېرىكا بىر-بىرىدىن يۈز ئۆرۈپ، ئۇزۇن-كېسەل قارشىلىشىشقا ئۆتتى. بېيجىڭ نەگە بارىدۇ؟ نەدە قالىدۇ؟ شى جىنپىڭنىڭ ئىستىقبالى غۇۋالاشتى. قايتا سېكرېتار بولۇپ سايلىنىش تەشەببۇسكارلىق بىلەن ۋاز كېچىشى مۇمكىن. يۇتۇب، 3-ئاينىڭ 28-كۈنى، جاڭ سىنجى. يەنە بىر خەۋەر. جۇڭگو روسىيە ھەمكارلاشتى. تارمار بولۇش جۇڭگو كومپارتىيەسى تەرەپكە يۆپۈرۈلۈپ كەلمەكتە. يۇتۇب، 3-ئاينىڭ 19-كۈنى، ئۈمىد ساداسى تېلېۋىزىيەسى. تاللانغان خەۋەر. يەنە بىر خەۋەر، تاللانغان خەۋەر. بۈگۈن روسىيە، ئەتە جۇڭگو. ئۇرۇش، ۋابا، يەنى يۇقۇملۇق ۋىرۇس، پاي چەك، 1000 يىلدا بىر كېلىدىغان ئاپەت شى جىنپىڭنىڭ بېشىغا كەلدى. ليۇ باۋجيې، خۇاڭ شىزۇڭ، ۋۇ زىجيا، لىن تېڭخۇي، لى جىڭخاۋ قاتارلىق ئوبزورچىلار. ھالقىلىق پەيتلەر 3-ئاينىڭ 26-كۈنى يوتاق. پايدىلىنىشىڭلار ئۈچۈن، ھۆرمەتلىك ۋەتەنداش.